سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلايد ما مدب أب جزينا زي وتر عربي بس عزيز في النوع مدب أب جزينا يو أنا دم أدلا ونقرب من الشيء قبل هالنسي نلومي عدم ألوني عدمي مدهاني سلو من كاب إسرائيليو مدهاني ناس عسرت عامة إسرائيل زس أنحن حجون زولون أبو كل تقول عتن بعد حدارنيو مدهاني بستفلا ليو نتفتات مس استفلا ليو إسرائيل عن كرخب تانيحو بفلاي أبز حلفة كل تسلست عامت نحمام شكوريا بزملكت نستفرالي إسرائيليان قدسات كرهبهم تانيحو السود ما أبي إرتراويان نزلوا تجمع ناي حمام شكوريا زملكت كوينو لو ميزل لنا علالون أو استمر كوسيو كوينو جن ناس عسرت عمد استفراليو ناي والكتكالات ناي من قصتكالات وكاني بروفيسورات ناي تمهار يونيفرسيتي النار غيبش قرنا إرتراويان كرد كنجر انت خجبرو خمزلو انت خجبر كم زقبو كحت تانيحي بفلاي بدنا كورونا جزيه ازيوم لعل سرح كاب سرح من سياتيو مدهاني سلومي عدمي اخبير كاس لازم اخا ازي مسكنكا نلوم معنتي بزعبا حمام الشكر اب ايرتراويان زورودو زلو صقمن كن منتاي اسفح في حلون انتي يجبرالون انتي صقمات يكون فمالون زملكت كنعلل فقدنيا سلازخونكا ازي مسكنكا أنا من غني الله يعطوش شاين عدميخا إيرتراويان سدتنيا هتا بإسرائيل بحمام شكر تطغيعهم كاب تفلت نسخة خندي جيركا كتكتاتلو كاب تجمر كندي جيركا نتي تأجم أب إيرتراويان أوريدي لعلي خلطة عمت غيرو له تي كنتات كتاتلو إلى خالد جمر بحفشاجين كريمي وين تتقعو قلعو سني حميم حفشاوجين أنا نتقنتات مسفلتكو محبر يخاقوم تجديده مخنياتو بزي محبر كنجورا نخيل ولا حنت نجار كم زي بلنا سلازة أمامكم مالتي كوناي واتساب جروب جرة نابكال استفلا لي نتفتات كأخنت فتيرة مالتي مستناي تحت علمي أنا شكوريا أنا إسرائيلوي عن زبحال محبر تراخيبة مالتي مسكيلات الدكتورات يخونو وي مستونا كيلاتات ناي بروجكت الدالوتي تراخيبنا أنت كجبر كم زلوا تزاريبنا مالتيو أو كم عند تزاريبنا خلنا جن إتي قداي كورونا زبال مسينا هجي قداي كورونا خا كزارب زيكل قداي يور مالتي سازي التحفشاوي أزيو أسكاقن كبيدن زخون حمامي نحنا كم حبرة سبب إسرائيل منجست عيفلت أناني كم زلنا وين زخون نجر كمزي أب حدا برخات الدربينا زلنا غيرك حسبي كالي مخنياتو منغستي أبي الله خلك زي كل تخوينو حميمك تحكم ديت خل تخونكا تساقيمك تحجز زي تخل تخونكا زي منغستي بالكال مالتي توم محمد شكرا جن بأنصار نزي بتعمي أم كتحاورنا فتينهم بزعبا جنزب كنحجزكم عين خلينا يلومنا كال مخرطات كين كحجزنا جميرم يرم أنا كن كم تي برنامج جميرة زنوركو حدا أبغازيتا كم يقدر كقصال نزلوا صحافي خيل مخنياتو أبغازيتا خنص حفن تخيلنا تهزب إسرائيل كفلت تخيل هزب إسرائيل كا تحبرة تسب كحبرة تسب أنا خمس جنوز خيل حبرة تسبي كحجزي خيلي زبل حسابي أقربا يري قال أبتنا إذا محبرات حجزتي إرتراين بهالتوين قرب سجمات هالله نتهزبي كم جهو حزامبر نتهزبي كم عبلن نتهزبي سنة كركبن أيدوليانين يوين بعبيو مالتي سازي مسيوين وين كرخبوني مدبات هاوسي يعني مالتي تي ما حبر كرخبني مخنياتو أنا خرخبوني سكبان يوين جن يوين دايركت نعك رخبني كلمي سلامن دا انتل كاني تي يوين نحنا جو تتحيزنا نزا أنا يفرهالني مقنياتو نحنا خنا عبتو خوينا لو تخنا مسته خوينا كنا زارب يزلنا سازي يوين يخون هوتلاين يخونو كالو تكالات يخونو نيرتران أي حالينا 4 نتر أنا بمستير زراخبهم بزحات كالات هالون بزحات والكسبات بس ما حبر عبد صرح اللون سازي نزي قد دايز مسفلوتكو بأنغولا مسيح بخيلات إسرائيلوين غيركا مسيح المزررة سازي أزيون وحدات حبرات السبيان زلو نخانادي دم كوز زلوم وينام كلا عد دم كوز زلوم كزربلو له هجي إذا بس إحنا خوينا قاني أبغازيتا ورحاودي وي أب عمد كل تجزية خد صحافة له زبرين يرو أي كتسألن مستناي كورونا مستناي نابرا مالتي حجي
سوري وسخ اندحر لك خوينو بعقمنا وين بزح حاجات جرنا هنا مالسي قال قدسات إسرائيلويان تساقموا زيغاتاتنا فلايبتي ناشو كوريا جروب زلو تحقاقيزنا هنا كاب مالسي أبتي وش تأتي أخذ زارب قداسنة يقولون تحبرت الساون سمناون ألن مبال نورو غير سلو دوس أبتي وش تأتي أنا عايزارني جن بعقمنا بفاينانس حقيزنا هنا مالتي يا حجة تمحبر كتقومو زفتنكم تمحبر كتقومو زفتنكم حجة أقومكم موديكم تمحبر قوي موديو حجرة أتي محبر أب جروب واتساب يزولنبر تناتي زنبر مدد كم محبر الشم حيزك قوم أبايتا قوم هو حقاو محبر قوم حقاو محبر تخوينو أتي ناي جنزب تاخات ولا ناي دونيشن زباسي كموس أي خلي حقاوي صار نتن تكالات حقاوينا إلى قيمن زلوا محبراتنا إسرائيل بمنقدن سدود لكم كتلو سبب يقبروا تفلتوا قدايم الكان سلازي تقند علامة نبرة نغمي شو أنت عندك هتوقعني فوكم من مونغو ويسلم أنت أي قبركم ما حفشاوي تي كنتات أنا بتبقي زكاة الأنبر تي نقول أنا تيوت كبير لي من تم أبتي هو زلوا حبرة سب ولا أنت جزء يكون اليوم ناي بحكوا إن ده حجزني الكا كتزارون يمر حجتنا كا هيوت مرة حلقة نتي كالو ختكاون تدلي قال خما حز مسلو من سياتوين ناو كتمس تدلي خا حجيت أبتنتاي زفل عليها كابزنا هنا حبرة سب برنامج سريع خا مقص علن زربا مزرابن حجي زربا كلنا نزارب نخلينا نحن أجين كم حبرة سب ما حبر ناشي كورة أو إمنا عبيتهم يكونون أشتم للعلم يكون تحت علمه كما يقولون بعالم لخاوي يحجزوا زبرين يرو فتينا مس بزح السبات كزرار فتينا جن بين خاطر قبرهن قريب الكان سازي عب ميل الدول لا مالت حجي مع حبرك أو ما يكالن ترديك حجي اتم قدا وتم مستحمام زنبرو زلو إرتراويان نابنت ندقم كون خيل نبعلم كون خيل اتما حبر من مسراتو سلازي تردوم دي تتقمي نابنت سي تسب ويودو ويقالوا نحر الله خوينا تسأل أبيت حمام تسبلت سي سلمنتها يوم نتما حبر كده فقولوا زي فتونو ويك ناي زي مرد تقام ديو سلازي تردوم دي تتقمي نايتما حبر ويس بقطبا نخولو اينا دحان سلاز بولو ديوم ويت منغست زغبرو يبلون كاب تسفا مقراص ديو انتاي تقم خلوت محبر متكال وي محبر مقبار حدا تافلوتاي اي كاني تي بقعد بهال بقعات اللي كان مستوات كتراخب تكلالك اجي بقعات انت زي بكاغين مستوات كتراخب ايتخني اساسي اتعامنا هنا كابتي معلتا وسرحنا حلف زخل ايكون نتنوح خلوليو ايكالن اجي خبركو نوح عمتات نبدا تنقل خصاقه يصنيحم ولا تنا واتساب جروب قال استفلالي نطفتات كو ايتخيدن كم علامة خالوين انتاي نيورت بروجرام نفس وكف قلعة ويسدرابيت حدا إسرائيلاوي كم حو ويكم سدرابيت غير خاليوين بروجرام نيرو مستوم تزرار نعم على دي جن كل جزء انتاي مسلكا ابتكبار زي وعلى نجر تحاسيبو طراي نيرو نختكبر وين كنسرحنا بحجي قرب تخونتات حجي حايش مسب سازي انت لا اذا كلتا نت مزيان حانتي تا محبر ناي مقام ازي كبيد سازي تن محبرات تابز عاد زلاوين زقو ما يدل يعني نصر فلط نفس وقف زلو سب مخنياتو اسخا ازي ايرتراوي انتي مالتي ايرتراو محبر ناشي كوريا وقومي لي قوم سازي اتزمت دونيشن نابي يخمص شيشا يخاختم محضره وي كال سبي خم محضره دايركت يخمص دايركت مساحه زراره نعانو عند حق سنه يكون سازي بخمس مخنيات وين مزحاتي على رخيبين جن حجزاني كلام قال مزمنا يتارم تبلوم حكمنا تخنا مركزي دلوين مستي ابو منبر كنت غزي ركب غير نيره ده حرجن تليفون خل لاني كالن واتساب كم لسلاي كالن صحيفلو سازي انتي دريكا ايد مال يمسو انتي بروجرام سرينا نيرنا ابنوس وكيف بيت تمرتنا ايرتراويان زلو كيدكا مرمرا خغبر
ሕግታት ኣይፈልጦን እቲ ሕብረተሰብና ና ስለዚ ምርመራ ጌርካ ድሳቀዩ ቆልዑት እውን ክህልው ይኽእሉ እዮም ስለዚ እቶም ቆልዑ ናብ ሕክምና ዝኸዱ ዘለዉ ኣዝዮም ምስ በርትዖም ምስ ሞት እዮም በቲ ምልክታት ምስ ተረኣዮም ኣይኮነን ስለዚ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ትምህርትታት ከይድካ እውን እቲ ናይ ምርመራ ጉዳይ ክካየድ ተባሂሉ ነይሩ ግን ከም ዝረካ ዘለኹም ናይ ፖለቲካዊ ትሕዝቶ ስለ ዘሎ እቲ ማሕበራት ናይ ዓዲ ኣብዚ ዓዲ ዘሎ ናይ እስራኤል ብጣዕሚ ከቢድ ከስርሑ ይክእሉን እዮም ክትፈጥር ስለዚ ሕጂ ከማኻ ዝመስሉ 4-5 ዝኾኑ መንእሰያት ተረኺብካ ክትገብር ትኽእል ኢኻ እቲ ኢንተረስ ንህና ናይ ኤርትራውያን ኣለና ክንሰርሕ ንኽእል ኢና ዝብሉ መንእሰያት ምስ ትረክብ ጥራይ ክሰርሕ ትኽእል ብደይ ዝበላ ሓንቲ ክሰርሕ ይትኽእል ያ እቶም ዝበዝሕ ግዜ እስራኤል ንስደተኛታት መስል ብዘይ መሃብ ጥራይ ዘይኮነስ ብኣዝዩ ስካሕካሒ ኣተሓሕዛ ከም ትሕዝ እውን ይፍለጥ እዩ እሞ እነዚ ናይ ሽኮርያ ሕማም ዘለዎም ኤርትራውያን ከ ምስ ሓካይም ድዩ ምስቶም ናይ ሽኮርያ ማሕበር ናይ እስራኤል ድዩ ዝገበርኩሞ ምዝርራብ ኣሎ ዶ ካብቲ መንግስቲ ኸ ዝረኸብኩሞ መልሲ ኣሎ ዶ ሕጂ ረአና መንግስቲ ኣይበፃሕናን ምስ ናይ ኢኺሎፍ ግን ተዘራሪብና ኣብቲ ዝነበረ ሓገዝ እውን እቶም ደጎትር ናይ ኢኺሎፍ እዮም ሓገዝ ገይሮምና ኣብ ዝኾነ ጉዳይ እውን ኣብ ጎንኹም ኣለኑ በቃ ደው ክንብል ኢና ኣብ ጎንኹም ኢሎምና እዮም ሕጂ እቲ ናህና ንጥፈታት ናህና ሓይሊ እንተዘይኮይኑ ጎኒ ኣለና ኢኺሎፍ ዝበሃል ሕክምና ብፍላይ ናይ ሽኮርያ ማለት ካልኣት ኣነ ዝፈልጦ ጉዳይ የብለይን ናይ ሽኮርያ ቦታ ብጣዕሚ ኤርትራውያን ክሕግዝ ዝደሊ ኣዝዩ ክሕግዝ ዝደሊ ሕጂ እቲ እሶምሲ ኣብ ጎንና እዮም ማለት እዩ ሕጂ ብዝሒ ሒዝኩሞ ዲኹም እቶም ኤርትራውያን ብዝሒ ብዕድመ ደረጃ ንኣሽቱ ክንደይ ይበፅሑ ብገምጋም ዓበይቲ ኸ ክንደይ ይበፅሑ ክሳብ ሕጂ ሒዝኩሞ ዘለኹም ቁፅሪ ማለት እየ ዓበይቲ ሕጂ ዓበይቲ ርግፀኛ ኣይኮንኩን ልዕሊ 200 ከም ዘለዎ ካብ ገለ ዝረኸብኮ ማለት እዩ እቶም ተመዝጊቦም ዘለዉ ቆልዑ ግን 12 ቆልዑ እዮም ካልእ እውን ኣይንምዝገብኒ ኢና ድበሉ ኣለዉ ካልእ እውን ንዓይ ደው ኢሎምለይ ተስፋ ስኢኖም ናብቲ ግሩብ ዘይኣተው ኣለዉ ስለዚ 20 ክኾኑ ይኽእሉ 30 ክኾኑ ይኽእሉ ጭቡጥ ዝኾነ ቁፅሪ የብልና 12 ዝኾኑ ቆልዑ ግን ምዝግባት ኣለዎ ማለት እዩ ኣብቲ የቲናዮ ዘለና ንእሽተይ ግሩብ ንዘራርብ ዝፀገመና ነገር እጂ ንኣብነት እቲ ኢንሱሊን እንተዳ ወዲኻ ኣብኡ ከተውርድ ትኽእል ኢኻ ኢንሱሊን ወዲኻ ከም ዝገጢምኒ ኢልካ ንክትዘራርብ ዕድል ንክንፈጥር ኢልና ኢና እቲ ጉዳይ እቲ ማሕበር ክስታይ ጌርናዮ ማለት እዩ እቲ ናይ ምብዛእ እቲ ናይ ዋሳብ ኣፍልጦ ናይቲ ሕማም ንምዕባይ ከቶም ግዳያት ክኾኑ ይኽእሉ ስድራ ቤት ግዳያት ክኾኑ ይኽእሉ ኣፍልጦም ንምዕባይ እንታይ ክትገብሩ ፀኒሕኩም ኣብዚ ክሕግዙኹም ዝፈትዎን እስራኤላውያን ኣለዉ ዶ ወይ ንስኻ እንታይ ጌርኩም ነቲ ኣፍልጦ ናይቶም ሰባት ንምዕባይ ብዛዕባ እቲ ሕማም እወ ሕጂ እሳቶም መፂኦም ሓደ መዓልቲ ኣብ ክረኽቡና ኣለኩም ምስ በልኩም ኣብ መሲላ መፂኦም ኣስተምህሮ ገይሮምና ነይሮም ሓንቲ ዶክተር ዘላቶም ማለት እዩ ሓንቲ ውን ቆልዓ ከምኡ ፀገም ዘለዎ ናይ ሽኮርያ ዘለዎ ወዳ መፂኦም ካልኦት ተወሰኽቲ ተሓጋገዝቲ እቶም ዓበይቲ ናይ ሽኮርያ ሓለፍቲ መፂኦም እንታይ ክንበልዕ ከም ዘለና ከመይ ጌርና ክንጥቀም ከም ዘለና መግለፂ ገይሮምና ኸይዶም ብድሕሪኡ እዝን ተገይሩ ትብል ኣይትደፍርና ከም እቶም ኤርትራውያን በቲ ንብሎ ዘለና ዝተጠቕዑ ሕጂ ከም ኩሉ ሰብ ድዮም ሰሪሖም ዝኣትዉ ከም ኩሉ ሰብ ድዮም ዝነብሩ ዋላስ ኣሎ እዩ ዝተፈለየ ዝረኽብዎ ሓገዛት ዋላ ሓንቲ የብሎምን ኣብዚ ዓዲ ሕጂ እቲ ኣጋጣሚ ኣይ ገበርኩ እምበር ሰዲዶምለይ ነይሮም እቶም ቆልዑ ብዛ ዓዲ ዝወሃብዎ ምክንያቱ ኣብ መንጎ ቤት ትምህርቲ ከሎ ደው ኢሎም ከምዚ ኮይኑ ክብልካ ክእሉ እዮም ኣብ ቤት ትምህርቲ ከሎ ስለዚ ካብ ስራሕካ ክትከይድ ኣብ ስራሕካ ክንፅባሕ ዋና ትካል ይመልሰካ ዶ ኣይመልሰካኒ ብሕጊ መሰረት ክመልሰካ ግዴቱ እዩ በቲ ዝሃቡን እቲ ሕጊ ናይ እስራኤል ማለት እዩ ሕጂ ንሕና ግን ነዚ ንፈልጦ ዲና ንዑ ክንካትዕ ዓቕሚ ኣለና ዲ ብቕዓት ኣለና ዲ ብዓብዩ እቲ ሓይሊ ኣለና ዲ ድኺምና ኢና ስለዚ ብዙሕ ሓለፋታት ይግበረሎም እዩ ብዛ ዓዲ ንሕና ግን ካብቲ ሓለፋታት ጉዳት ኢና ስለዚ እቲ ንሕና እቲ ሕብረተሰብ ብፍላይ ኣብ እስራኤል ዝነብር ምክንያቱ መንግስቲ ስለ ዘይብሉ ናብቲ ኣቂምናዮ ዘለና እሽተይ ግሩፕ ክሳተፍ ኣነ ብትሕትና ዝሓትት ምክንያቱ ተተሳቲፉ ሓይሊ ክንገብር ኢና ሰላማዊ ሰልፊ እውን ክንገብር ንኽእል ኢና ብዙሕ ነገር ክንገብር ንኽእል ኢና
انتاينا خنردا زلنا ابتناي بوليتيكاوي تحسونا ودسب كنري خلنا كل غزي تكوشكا توصت خليها نحنا ابيين كيدنا 3 ليته 4 ليته خدنكس نخلينا شعو كلن غازيطانا اسرائيل مسين كزاربانا سذا شعو شغران تفتيل اجيت حزبي كم يردودي ايردون قالوا حتى انا كن كم درداني كم زكاتاتو لكن نحنا كلنا اب حدا كنقوم كنكلالنا ابتي زبازلو جروب كناتو كنكلالنا اتي بزح اندا بزح مسكده اتي طلباتات كا طلب كا اندا بزح خيد خلي يونكم حدا ما تخوصدوم خليهم ابز حلف عمت مس نايون حلاف خنزرارب كلنا 200 صقومات عمت نوسيد لنا اجينا زي صبصاب كنغبرو لي كانا حنا كوميونيتي اندا سرحنا خلنا مالتي سلازي كابزمنا شكوريا كن توم ازيم تطوعو ون كساب حجي كابز عادي وصلهم سلازيتي ناب حدا خنمص علنا زبل امنتي زلنا نوسو كف ايرتراوي امول عالم زلون بتعامي اذا اب اسرائيل زنبر زلو حبرتسب اب حد زلو فليتو بزعبا زخزارب يزغبو ግን እቲ ሕብረተሰብና هنا ኣብ ዓለም ክዛረበልና ተኮይኑ ንሕና ኢና ቀዲምና ክንስእ ዘለና ንሕና ኣብ ናይ ዩኤን ከይድና 3 ለይቲ እንተሓዲርና ኣብ ነውስ ወከፍ ዘሎ ዓዲ ሃገር ኤርትራዊ ክዛረብ ከም ዝኽእል 100% ይኣምን እያ ስለዚ ንሕና ኢና ክንገብሮ ዘለና ባህልቲ ይርዳኒ ኣቦ የብልካን ሓዊ የብልካን ኣደ የብልካን ተም ቆልዑ ምስ መን ትገድፎም ሕማሚ ኣሸጋሪ ግን ይከኣል ክንገብሮ ንኽእል ኢና جينا هنا حيل خد اللي مالتي فتحنا مزتفينا يا أزي كبيد مخانو كاب مرداء بزح زين عهون كنقبر حتيتك لما نقبر زلنا زغالة متياغ مالتي حجي أبدأ خابزلو إرتراويان انتهي تتسبن السخاء كم تقدم زبولكو خا نزر استزملكت دكتور أبقربا قزيا خزر عربي أفلوتو نايتي حمام المعباي مالتيو مدبال لني كوينو جن سخاب على خاخت الزارب سلا زقباء مالتيو أبدأ خابزلو إرتراويان أنت بمويات مرتو خوينو أنت بجنزب خوينو أنت خجبر الله ويلك أتحسب نسخة أبدأ خابزلو إرتراويان ما الختخات حلف أوكي حفشاوي كل حبرات سبك حق ذنا با أي نسبن تومنا سوميا ناي شكوريا جن بمنقد رودي رانا رخبنا بتحتنا نحتت أنت لا رخيبامنا أنا ون أبزع عدي كم تناتهم مويا زلوهم بقعة زلوهم سوات كرههم خليه شعونا بحادة فتح من مسن خليه سازي كرهبنا تخيلهم أنا مرات إرترايان أنت سيحف قالهم أيملو سلكاني 4 نتبي إسرائيلاويان بروفيسور أنت سيحف قالوا يملو سلكاي زعبان تاي خاص سيحف قال إذا لغايلو يرغبك تدليت هونكا يسوعك دي تدليت هونكا أي تحف اللي بحجيز بلكا ني إرترايان حدا كيلاتات تسحفوا لهم يخا ملسي بخاني بتعم خا خبت دسك فكا خبت أزيز تسفى زغرزك سازي أنا بوجناي أبزي كدالي خليه ولا 10 بروفيسور كمسي خليه إسرائيلي زبلا كازلون إسرائيلي زبلا إيرترانجين ولا حدا بروفيسور كمسي كلي ولا حدا دكتور كمسي كلي مهنيات تسحيف قالوا ما يعملوا سلكاني نحن عينا أزينا أجي تحكي كنزارب والله كنكلالنا حدا إسرائيلاوي بهايمانوتو بمولكو نعاي زي مثل 10 بروفيسور كمسي خليه بلك الله بزي مجنان مالتي إيرتراوجين حدا دكتور وين كمسي كلي سازي ناتي لوبا ترى آخر خبنا فتينهم بمقدر ودي رانا جيرهم ترى آخر خبنا فتينهم جينا من تايرو دي رانا زبل لهم حدا مأكل زبالة سرح خنسرح تخينا بقول كأن عاكر خبنا بقول كنا تحرك رخبات تخينا ممكن مأكل زبالة سرح خنسرح عين خلينا سازي بمقدر ودي رانا بيلهم كرهبنا تحتنا فلايتهم صوب مياه كان حبرة السبع راح تقبل لنا قبل الكاي خيلي قن مش قال كانت حبرة السب بز حجز كم زقبر كتبوا بتعمل دسك فكا كله صوب صقومي صوب مياه قن حجز يغلي ميامي سازي نسب مياه صغيرة حجزنا خولي لي يا نايب حاجة قداس ملختي وأنا ون تملخت 5 لا تحلف مهانا نركا فوتو توم أب إسرائيل زلوا إرتراويان كان تخجبروا قالوا ملكات تصوع توم محبرات كونوا خلوت بجلتات قالوا نديم بإسرائيل انتو حدا فلوتهم دي عبي بزعباتي شجر توم قدات على اليوم كتابعوهم ديوم وي بجنزب ديوم كحجزوا انت خجبروا تصبيهم أب إسرائيل زلوا إرتراويان أب إسرائيل بزح شجرون دي دلو
ብዙሕ ሕማማት እዩ ዘሎ ነዚ ሓደ ሕማም ኢና ቆንጨልና ንዛረብ ዘለና ኤችአይቪ ክህሉ ይኽእል እዩ ካልኦት ተወሳኺ ሕማማት ኣለዉ ካልእ ኣብ ስኻ ትፈልጦ ካብ ተላቪቭ ምሳና ኢኻ ነርካ ኣብዚ ነቢሻና ዝበሃል ከባቢ ተደርብዮም ዝውዕሉ መንእሰያት ኣለዉ በቃ ኣብ ቀረባ ዘሎ ማለት ሕጂ ብዙሕ ፀገም እዩ ዘሎ ሕጂ እቲ ብእስራኤል ዘሎ ሕብረተሰብ ከምዚ ሓግዘና ክትብሎ በቃ ኣይትደፍርን ኢኻ ምክንያቱ ሂወቱ ዝፈልጦ ነቲ ፕሮግራም እውን ቤን ኢኻ ክጅመር እዋ ሕጂ እሞ ከም ዝግበሩ ናይ ሽኮርያ ኣለዎ ከም ዝግበሩ ክትብሎም ትኽእል ኢኻ ግን ካብኡ ዝኸፍእ ኸ ኣሎ ሕጂ ፕሮግራም ሰሪዕና ሓደ ማእከላይ ሓይሊ ቆይሙ ንኩሉ መዝጊቡ ሒዙ ክሰርሕ ኣነ ምደለኹ ካልእ ግን ነቲ ሕብረተሰብ ብፋይናንስ ሓግዘና ወይ ብከምዚ ግበረልና ክትብሎ ብጣዕሚ ደሰክፍ ምክንያቱ ንሕና ክንርድኦ ዘለና እቲ ካብ ቀደም ኢና ኣነ ኣብ ዝኾነ ምንቅስቃሳት ደየሰማምዓኒ ነገር ሓደ ነገር ኣሎ እዘን ኩለን ማሕበራት ኣብ እስራኤል ዘለዋ ዩኤን እዩ ዝቕልበን ካልኦት ትካላት እዮም ዝቕልብዎን ንሕና ሕጂ ኮሚኒቲ ክነቕውም ከለና ናብ ካልእ ኣርእስቲ ይወስደካኒ ኣለኹ ምስ ተኣሳሰር ስለ ዝኾነ ንሕና ኮሚኒቲ ክነቕውም ከለና ግን ካብ ህዝብና ኢና ገንዘብ ንፅበ ህዝብና ገንዘብ ክንፅባ ይግባአናኒ ከምቲ ኩለን ማሕበራት ዝገብርኦ ካብ ዩኤን ገንዘብ ክንወስድ ይግባአና ካብ ካልኦት ዓበይቲ ትካላት እውን ገንዘብ ክንወስድ ይግባአና ህዝብና ግን ከነገልግሎ ጥራይ ዘለና ስለ ደይዋፃእኹም ኣይንገብረልኩም ኢና ዝብል ስነ ሓሳባዊ ሕጂ ኣብ ብዙሕ ግዜ ምስ ሰባት ከሰማምዓኒ ዘይክእልና ምክንያቱ እዚ ሕብረተሰብ እዚ ብኩሉ ድቕጥቀጥ ዘሎ ሕብረተሰብ እዩ ኣገልግሎት ዝሰኣነ ሕብረተሰብ እዩ ሕጂ ኣገልግሎት ክንቦ ተጀሚርና ህዝቢ ንፈልጦ ኢና ደዕብየናን ደዕበናዮን ስለ ዝኾነ ክሕግዘካ ይኽእል እዩ ሓንቲ ኣብነት ከም ፀኣልካሲ ንምንታይ ኢኹም ዝብል ኣለኹ ኣብ 2017 ሲ ምስ ገለ ሰባት ሽም ክጠቅስ ኣይደልን ማሕበር ኣቂምና ነቲ ሰላማዊ ሰልፊ ክግበር ከም ዘለዎ ገንዘብ ባጀት ኣውፂና ናይ ኣውቶቡስ ገንዘብና ከፊልና شو أنت تباهيلنا تقعد نبرنا سبات متأمن سلزلنا بتي إرتراونت زبل أنت تباهيلنا نحنا ترى جنزنا وتصمر حزب خف لنا إلنا حزب ما كان نتزنا برا نا أوتوبوسات كال باجيتات شوفينوس لا $13 هيبنا زي تحزب أنا بخمسة أزل كونه تحزب مالته سزي تحزبي كتقول أنت فاتينك كربا حكاية خير حجنا إحنا جين أنت تنعنا على ساقمنا زلو تنا بكرميت دمس أب حلاف النددي بسب نتحزبي يواصل تحزبنا عاي واصلك أمو قاست نبر كربا حكاية خير يختبر كله حق زكاة خير ياخذ قفك خير مالت كادي هو حجي أنت مالته نعنام كنو كسي زلنا أرديس نسدنا منه أرديس يخفلوا اليوم يخفلوا اليوم كم يقرم دا جزاك راي خفل وي كم يقرم دا أني تي أقول قلت يقول الله كم زغل لك أنا حكم شو أقول قلت كنوا تفتينا هزمنا خفل خيلن كسرح خيلن مالته زوين عيني دوليهم حجي نبي مسكات زلو نابتهم جروبات نابتهم تساقيمهم زلو حبرة حسب نابهم يخمس زلي سازي نازي حبرة حسب زي برنامج أداليها خمزين على الليل كسر السربعات كسرت خيلها أيكونن جن حجيب زعوان أي إسرائيل تزارب صباح بزعوان إثيوبيا تزارب هل صباح بزعوان ودن تزارب قال أي تحاول كمالته يعني أبزي بالتعمي ودشجرة كامبر كم لك على الله إسرائيلوين كان فلاي إسرائيلوين اسمه حبرات إسرائيلوين كسر زي دولي معت مهارات قدساتنا الله أسبيقنا نفلطه سازي مسحنات رايك كسر حزدولي أجنتاي زد لنا دولة مالتي نحنا طرن فنت حيل ህፃናት 12 ዝኾኑ ኣነ ከም ዝፈልጥ ኣብቲ ግሩፕ ከም ዘሎ ክትብለን ፀኒሕካ እዚ ቁፅሪ እዚ ኣብ ተላቪቭ ዘለው ጥራሕዲ ዋላስ ኣብ ካልእ ከተማታት እውን ዘለው ኣብ ካልእ በዓልና ታንያ ገለውን ኣለዉ ሕጂ ኣብ ክንዲ ኣብ ተላቪቭ ጥራሕ ዝኸውን እንድሕር ተኻኢሉን በዚ መደብ እዚ እውን እንድሕር መረዳእቶም እንዳሰፍሐ ከይዱን ኣብ ካልእ ከተማታት ክግበር ኣለዎ ኢልካ ዶ ተኣምን ካብ ተላቪቭ ውፅእ ዝበለ ከተማታት ኤርትራውያን እውን ስለ ዘለው ሲ ይውሓዱ ብዙሕ ክኸውን ኣለዎ ክቐውም ኣለዎ كترنا فلو ميل كذا تأمن تخجبروا تمخرج. ناي بحكي كترنا فلو مخنياتو تي جروب واتساب تابع عالم كنت محبر زبها سنتاي مسارات محبر متحجازي سلازي أنا شو شاي دويلة زين قديل ليلة خا خمسة خليه الفارماس خيرك دكتور كبت خليها
دمر دالو ግን እስኻ እንተ ደኣ ጉርብ ሃሊኻ ኣብ ኢላት ዘለኻ እንዳተዘራረብካ ዝፀገመካ ሽግር ወይ እንዳፈታሕካ ክትከይድ ትኽእል ኢኻ ስለዚ ክጥርነፉ ኣለዎም ኣብ ነውስ ወከፍ ከተማ ኣብ ነውስ ወከፍ ከተማ ተጥርኒፉ ከዓኒ ኣብ ሓደ ክንመፅእ ንኽእል ኢና ሽዑ ሓደ ዓብዪ ፍታሕ ወይ ክንምፅእ ንኽእል ኢና ከምዚ ክብለካ ፀናሕኩ ናብኡ ተመልሼ ደግሞ ኣይደለን ተረዲእካ ሕጂ እስኻ ብውልቅኻ ንሜድያ ረኺብካ ትፈልጥ ዶ ንቴሌቭዥን ክኸውን ንኽእል ንጋዜጣ ክኸውን ንኽእል ንሬድዮ ክኸውን ንኽእል ብዛዕባ እቲ ሕማም ናይ ኤርትራውያን ፀገም ከተረድኦም ክትነግሮም ገለ ፈቲንካ ዶ ከመይ ሕጂ ከም ዝበልኩኻ እዩ ንሕና እቲ ፕሮግራማት ምስቲ ማሕበር ናይ እስራኤል ናይ ሽኮርያ እዩ እቲ ፕሮግራማት ተሰሪዑ እቲ ወረቓቕቲ እውን ተፃሒፉ ተዳልዩ እቲ ኩነታት ከም ዘካለኹ እቲ ናይ ኮረና ምስ መፀ ብምሉእ ስሩዕ ፕሮግራም ከሊእና ማለት እዩ ሳብ ሕጂ ኣይተዛረብና ንሶም ከ እቶም ማሕበር ናይ እስራኤልን ናይ ሽኮርያ ቁርብነት ነይሮዎም ዶ ንዓኹም ክሕግዙኹም ትግሃት ኣርእዮም ዶ ብጣዕሚ እሶም ብጣዕሚ እዮም ክሕግዙና ደልዩ ገለ ኤርትራውያን እውን ንዕኦም ምስ ረኸብዎም ናባይ ሰዲዶሞም ኣነ መዳኸም ዲኣኒ እቲ ካብቲ ኩንነት ወፂኻ ክዛረብ ይብልካ ናባይ ሰዲዶሞም ሕጂ እሶም እንታይ እዮም ዝብሉ ከምቲ ዝበልኩኻ እንተ ደኣ ማሕበር ኣቑምኩም ፍታሕ ክመፅእ ይኽእል እዮም ዝብሉ ብዓብዪኻ እንታይ ይብሉኻ ቋንቋ ሓደ ቋንቋ ስለ ዘለኩም እዚ በቃ ተራዳድኡ ተሓጋገዙ ብምባል እዮም ከምኡ ምሳይ ዝገብሩ እቲ ማሕበር እስራኤላውያን ግን ብጣዕሚ ቁርብነት ዘለዎ ኣብ ደለኻዮ ሰዓት ግዜን ክትፅሕፈሎምን ዋላ ትደድልየኩም ነገር እውን ፅሒፍኩም ኣዳልየኩም ሃቡና ኢሎምና ነይሮም ኣፅሒፈ ኣዳልየ ብክኢላታት ገይረ ኣይሰደድናሎምን ምክንያቱ ኩሉ ከም ዝበልኩኻ ይጋመጠለካ ስለ ዝኾነ ያ ሕጂ ንኣብነት እቶም በቲ ሕማም ምስቲ ሕማም ዝነብሩ ዘለዉ ኤርትራውያን እንድሕር ደኣ ንስራሕ ዘይብሎም ኮይኑ ነቲ መድሃኒታት ወይ ነቲ መራፍእ ዝውግእዎ ክሽፍንዎ ይኽእሉ ዶ ክቡር ድዩ እንድሕር ስራሕ ዘይብሉ ሰብ የፀገም ዶ ኢልካ ትዕዘብ ወይ ትኣምን ከም ኩሎም ዝረኣኽቦም እቶም ማሕበር ዘለዎም ኢንሹራንስ ኣለዎም ኢንሹራንስ ተሊካ ከዓ ብዙሕ ክቡር ኣይኮነን ካልእ ከምዚ ናይ ቴሌፎናት ካልእ ድግዛእ ኣሎ ምስቲ ናይቲ ማሽን ዝኸይድ እሱ ቁሩብ ገንዘብ ይወስድ እዩ ምክንያቱ ናይ ሰበይቲ ጥዑይ ቴሌፎን ስማርት ክህልዎ ኣለዎ ናይ ሰብኣይኩም ክህልዎ ኣለዎ ናይ ቆልዓኹም ክህልዎ ኣለዎ ምክንያቱ ክትከታተሎ ክልተ ኮንካ ስለዚ ኣብዚ ቁሩብ ናይ ባጀት ሓገዝ የድልዮም የሸግሮም ይብል ኣብቲ ናይ መድሃኒት ግን ብዙሕ ድጋንን ኣይኮነን ድሓን እንታይ ትብል ተወሳኺ ለበዋ ወይ ዝተወሳኺ መልእኽቲ እንድሕር ኣለካ ሕቶታተይ እንዳወዳእኩ እየ ኣነ ኣብ ቀፃሊ ከም ዝበልኩካ ዶክተር ሒዘ ክመፅእ ብዛዕባ እቲ ርእስቲ ብዛዕባ እቲ ሕማም ዝዘራረብ ኣብ ራድዮ ኤረና ማለት እዩ ብውልቅን ክረኽቡካ ከም ዘለዎም ክገብር ከም ዝበልኩካ ንሎሚ ግን እንታይ ኣሎ ናይ መጨረሻ ለበዋካ መልእኽትካ ክሰምዕ ምደለኹ ኦኬ ኣነ ሕጂ ቁሩብ ካብቲ ናይ ሽኮርያ ውፅእ ኢለ ካልእ ንእሽተይ ትንክፍ ከብል ክፍትን እየ ኣብዚ ዓዲ ከም ንፈልጦ ኣብ ሰለስተ ደረጃ ነቲ ሕብረተሰብ ክንፈልዮ ንኽእል ኢና ልዕሊ ዕድመ ድመፁ ደቂ 40 ድመፁ ናብ 50 ደየቡ ኣለዉ ናብ 60 ደየቡ ከይተመርዓው ከይወለዱ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ዓብዪ ሽግር ኣብዚ ዓዲ ዘሎ ክፍለጥ ምፍላጥ ማለት እየ ካልእ ትሕደ ዕድመ መፅኦም እውን ካብ ኩሉ ነገር ደይፈለጡ ኣለዉ ካልእ ሰብ ሓዳር ኮይኖም ተፈላለዩ ኣለዉ ብጣዕሚ ኣሸጋሪ ካልእ እቲ ብዓብዩ ኣብቲ ናይ መወዳእታ ክመፅእ ግን ኣብዚ ዓዲ ከባቢ 9,000 ዝኾኑ ቆልዑ ኤርትራውያን ኣለዉ 18 ዓመት ማለት እየ ካብቲ ዘገርመካ ብፍላይ እቶም ዝበዝሑ ኣብ ተልኣቢብ እዮም ዝነብሩ ኣብ ተልኣቢብ ከዓ በይኖም እዮም ዝምሃሩ ምክንያቱ ምስ እስራኤላውያን ኣይሕወስን እዮም ሕጂ እዞም ቆልዑ እዚኦም እኹል ቋንቋ ትግርኛ የብሎምን እኹል ቋንቋ ዕብራይስጥ የብሎምን እቲ ናይ ኣስካላ ዝበሃል እውን ትምህርቲ የብሎምን ምክንያቱ 5ይ ክፍሊ በፂሑ ኣይፅሕፍን እዩ ኣየጉድልን እዩ ኣይድምርን እዩ ኣየርብሕን እዩ ካብቲ ኣዝዩ ዘሰክፈኒ ሕጂ ነዚ ግን እቲ ኩሉ ኣነን ገዛ ርእሰይ ደቀይ ኣብዚ ቤት ትምህርቲ ናይ ኤርትራውያን ኣይመሃራን እየን ኣብ ካልእ ቤት ትምህርቲ እየን ዝምሃራ ምክንያቱ ክገብሮ ዝኽእል ዓቕሚ የብለይን ሕጂ እንደገና መመሽካ ክትሪኦ ከለካ ግን
በቃ ሓይሊ ክትጥቀም ኣለካ ኣብ ዝሓለፈ ዓመት ቤት ትምህርቲ ግቫኒም ዝበሃሉ ልዕሊ 40 መዓልቲ ዝኸውን ምናልባት ክጋገም ከብለሉን ክውስኸሉን ይኽእል እየ ደቆም ኣይሰደዱን ብዙሕ ፍታሕ ከዓ መፅኦም ስለዚ እቲ ካብ ኩሉ ደሰክፈኒ ንዓይ ኣብዛ ዓዲ እቲ ኩነታት ናይ እዞም ቆልዑ እዩ ነዚ ከዓ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ክፈልጦ ክኽእል ኣለዎ ነዚ ፈሊጡ ከዓኒ ኣብ ሙሉእ ዓለም ኤርትራዊ ዘሎ ኣንጻር ኤምባሲ ናይ እስራኤል ክዛረብ ክኽእል ኣለዎ ክፅሕፍ ክኽእል ኣለዎ እዚ እንተተገይሩ እመነኒ ኣብ ውሽጢ 5 ወርሒ ፍታሕ ከነምፅእ ንኽእል ኢና ኣብ ሽወደን ኣብ ኤምባሲ እስራኤል ከይድኩም እንተ ደኣ ካብ 10 ደይትበዝሑ ከማን ሰላማዊ ሰልፊ ተገይርኩም ብዛዕባ ዝድለካ ዘለኹ ነጥቢ ኤርትራውያን እዚ ቀደም ኣብ በዓል ኣሜሪካ ዝጥቀምሉ ዝነበሩ ብቅድሚ ክንደይ ዓመታት ኢና ንዛረብ ዘለና ቤት ትምህርትስ በቃ ኤርትራውያን ሲ እቶም ደቡብ ተላቪቭ ዝበሃሉ ኣይንሕውሰኩም ኢና ብልካ እቶም ሰሜን ተላቪቭ ዝበሃሉ ከዓ ኣይንሕውሰኩም ኢና ብልካ ስለዚ ኣብ ሓደ ዕፁብ ቤት ትምህርቲ ኣብ ሓደ መፃወቲ ዘየብሉ በቃ ቤት ማእሰርቲ ማለት እዩ ኣነ ፀቢቐት ቤት ትምህርቲ ስለ ዝፈልጦ ሕጂ ብዝያዳ እቶም ኩሎም ኤርትራውያን ኣብ ሙሉእ ዓለም ዘለዉ ካብ ፅኢልካ ኣብ ደይጭበጥ ዘረባታት መዓል ነዚ ኣተኪሮም እሞ ልዕሊ 8,000 ኤርትራውያን ዜጋታት ኢና ንብል ዘለና እዚኦም እመነኒ ድሕሪ 5 ዓመት ፍታሕ እንተዘይተገይሩ ሓደ ቆልዓ ማትሪግ ኣይምፅእ ማትሪግ እንተዘይሓሊፉ ከዓ እስራኤል እንታይ እዮም ክገብርዎም ፋይል እዮም ዝኸፍትሎም ናይ ፖሊስ በዛ ሓሊፍካ ነርካ ከምዚኣ ጌርካ ነርካ ኣብ ቤት ማእሰርቲ እዮም ክበልዩ ብትክክል ክንፈልጦ ሕጂ እቲ ሰብ ከምኡ ኢልካ ክትዛረብ ከለካ ብጣዕሚ እዩ ዝፀላእካ ግን እዚ ካብ ክኢላታት ንረኽቦ ዘለና ሓሳብ እዩ ስለዚ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ኣንጻር ኤምባሲታት ናይ እስራኤል ሰላማዊ ሰልፊ ክገብር ኣለዎ ብዛዕባ እዞም ቆልዑ እዚኦም ነቲ ካልእ ዝብለካ ዘሎ ኮይኑ ከነስዕቦ ንኽእል ኢና ነቲ ካልእ ንኣሽቱ እዩ ዝኽብለካ ፀናዕኹ ሽኮርያ ተተሓዙ ዶ ብካልእ ተተሓዙ ምዚ ክረኣዮ ከለኹ ምዚ 8,000 ዝኾኑ እቶም ሽኮርያ ተተሓሒዞም ዝወንፀሉ እናቆልዑ ይናብዮም ዘለዉ ስለዚ እዚኣ እታ ቀንዲ ደጊመ ደጋጊመ ነፍሲ ወከፍ ሰብ በቃ ክሓስብ ዝኽእል እቲ ኣነ ክመርሕ ይኽእል እየ ኣነ ኣብ ዝተፈላለየ ይመሪሐ ይሰርሐ ዝብል ሕብረተሰብ ሕጂ የርየና ፍላይ ኣብ ሽወደን ናይ ዩኤን ዓንተ ክትቀሰለይ ፀኒሕካ ሕጂ ምስ ዘከርክዋ ከይተንከፍዋ ከይሓልፍ ደልየ ዩኤን ኣዝዮም ፅጉማት ንዝኾኑ ኤርትራውያን ይሰድድ እዩ ክትብለኒ ፀኒሕካ እሞ እዞም ናይ ሽኮርያ ከዓ ብከምዚ ስኻ ትሪኦም ዘለኻን ዓለም ለኻ እውን ፍሉጥ ዝኾነ ፀገም ስለ ዝኾነን ዩኤን ከንታ ክግበር ኣለዎ ትብል ንዩኤን ዝምልከት ከንታ ክበሃል ኣለዎ ኢልካ ተኣምን ንስኻቶም ግዳያት መፍትሒ ክረኽቡን ምስግር ናብ ካልእ ሃገር ተኮይኑ ካልእ መፍትሒ ዝግባእን ዝከኣል እንድሕር ኮይኑ ሲ እንታይ ክግበር ኣለዎ እንታይ ዓይነት ፀቕጢ ክግበር ኣለዎ ኢልካ ተኣምን ንዩኤን ዝምልከትከ ኣነ ክገርመካ ኣብዚ ናይ ካናዳ ዝነበረ ናይ ግሩፕ 5 ኣይንምዝግበኩም ኢና ተባሃለሉ ግዜ ምስለ መንእስያት ማለት እዩ ሓሳብ ኣቕሪበ ነይረት ሓሳብ ናተይ እንታይ ዝብል ነይሩ ሕጂ ኩሉ ግዜ ሓሳብ ኢኻ ተቕርብ ናብ ከማኻ ዝመሰሉ መንእስያት በይንኻ ይኮንካ ትሰርሑ ሕጂ እንታይ ዝብል ነይሩ ሓሳብ ናተይ እስራኤል ኣብዚ ዓዲ ክንቅመጥ ኣይደሊና እኒና ክንወፅእ እዮም ዝደሊና ዩኤን ከዓኒ ኣሕዋትና ኣብ ካናዳ ኣለውና እሞ ሙሉኡልና ግሩፕ 5 ገሮም ክወስዱና ተበልናዮም ከዓኒ ይኣብዩና ኣለዉ ክልተ ተገራጫዊ እዩ ስለዚ እንታይ ኢለዮም ሽዑ ምስቶም ኣንጻርና ዝኾኑ እስራኤላውያን ኮይና ኣንጻር ዩኤን ሰላማዊ ሰልፊ ንግበር እዚኣ ሕጂ ኩሉ ግዜ እንታይ ኢና ክንከታተል ንኽእል እቲ ናይ በዓል ነልሰን ማንዴላ ዝነበረ ናይ ካልኦት ናይ በዓል ኣሜሪካ መን ኢኻ ትብሎ ሽሙ ረሲዐ ፀሊም ኣሜሪካዊ ኣብ ስሳታት ማርቲን ሉተር ኪንግ ሕጂ ናቱ እውን ክንከታተል ንኽእል ኢና እቲ መስመር ከምኡ ጌርካ እንተዘይሲርካዮ ከምኡ ኢሉ እዩ ዝነበር ሕጂ ስለዚ ንዩኤን ግን ዋላ ሓንቲ ኣነ ክለኸቦ ይክእልኒ ስሩሕ ሕጂ በትብለን ዘለኻ ሲ ነቲ ዓላማ ንክተሃርሙ ክትብሉስ ምስቶም እስራኤላውያን ስደተኛታት ኣንጻርና የውፅኡልና ትብሉ ኢኹም ተሰማሚዕኹም ክትቃለሱ ሓሲብኩም ኣነ ከምኡ ኢሉ ኣቕሪበ ግን እቲ ሓሳብ ኣይገበሩለይን ምክንያቱ እስኹም ክንወፅእ ኢኹም ትደሊና ዘለኹም ኢሉ እዮም ክብሎም ማለት እየ እዚኦም ከዓኒ ከይንወፅእ ዓጊቶምና ረዮ ገርም እዩ በቃ እቲ ከምዝለካ ዘለኹ ግን እቲ ንሕና ካብ ኤርትራ ፈራሃት ኮይና ስለ ዝወፃና ዋላ ኣብ ዝኾነ ቦታ እንዳፈራህና ኢና ንኸይድ ከምዚ ኮይኑ ከምዚ ክኸውን እዩ ከምዚ ፅቡቅ እዩ ከምኡ ኢልካ ክትሓስብ ግን ክትፍንጥስ ኣለካ ሓደ ሓደ ግዜ ሽዑ ዓለም ትርያ ስለዚ ናይ ዩኤንሲ ተኣማ ክትብል ንዕና ናቶም ጁባ ኢና ዋላ ሓንቲ ዋላ ኣለዉ እንዲኦም ምስኦም ዝሰርሑ ኤርትራውያን
سمكم الأسوي زيادة مرات كويس مع أنا حافظ شو خليه خلوه بتأبز جبر أبتي تامس حفاين فلالة بالناش حنشات من 40 حدا زعبات عليهم زع خالد دنبب كوا لك كومو عينة تحسه زلنا عينة زلنا مزعج تخيل كتير والله عشان شات من 40 حدا زنبر إيرترا وأب على اسمرا زنبرو ترجم تديم قال ملا زخدوا زنبرو كومي كوما عينة هيوتي زلنا بزحات دوكل جنا يكون إنه وحدات دوكل يزي ترديك مدهان سلام نسلت جزهاب كان نجزي أزي مسكنكا ندحر داني توسخي حسب زي بالكمالته أب كالق جزي ون تمهاسالي زعباتات كوينو بخالق زعبة خنا رهب تسفى جبر نلو مجي كم زبالكو خاد دكتور نزي حمام زملكت حيزة خمس مخانيك حبركا فوتو سلزهاب كان نجزي أزي مسكنكا يغني لي الشحوي أوكي